جيئي سنڌ قومي محاذ پاران ڪراچي جي بندر روڊ تي نمائش چورنگي کان تبت سينٽر تائين سنڌ سان زيادتين خلاف مارچ ڪيو ويو، جنهن ۾ لکين ماڻهن شرڪت ڪئي. مارچ ۾ تبت سينٽر کان نمائش چورنگي تائين هر طرف ماڻهو ئي ماڻهو نظر ايندا رهيا. مارچ ۾ شامل نوجوانن جي هٿن ۾ جيئي سنڌ جا جهنڊا ۽ بينر هئا، جڏهن ته هو نعريبازي پڻ ڪندا رهيا. جسقم آريسر گروپ، جيئي سنڌ محاذ، جيئي سنڌ قومپرست پارٽي، سنڌ نيشنل موومينٽ، ڪسوا ۽ ٻين تنظيمن جي اڳواڻن به مارچ ۾ شرڪت ڪئي. مارچ ۾ عورتن ۽ ٻارڙن جو وڏو انگ پڻ شريڪ هو. مارچ ۾ شامل ڪيترائي نوجوان جهمريون هڻندا ۽ جهومندا ڳائيندا رهيا جڏهن ته قومي گيت پڻ وڄايا ويا. مارچ کانپوء تبت سينٽر وٽ لکين ماڻهن جي جلسي کي خطاب ڪندي جسقم چيئرمين بشير قريشي چيو ته اردو ڳالهائيندڙن جو مستقبل سنڌ سان جڙيل آهي ۽ هو سنڌ جي وحدت خلاف سازشن جو حصو نه ٿين. هن چيو ته هو عالمي برادري تي به واضح ڪن ٿا ته سنڌ جي وحدت سان ڪا به سازش برداشت نه ڪئي ويندي. سنڌ ۾ خاص طور تي آيل اردو ڳالهائيندڙن کي تاريخي حادثو سمجهندي انهن تي واضح ٿا ڪريون ته اسين انهن کي پنهنجو ڀاء ۽ سنڌي قوم جو حصو سمجهون ٿا. سنڌ جي موجوده جاگرافي حدن جو تقدس ۽ احترام به سلامت نه آهي. جيتوڻيڪ هن وقت موجوده جاگرافيائي حدون سنڌين جي اختيار ۾ ناهن پر ان صورت ۾ به ڪا اهڙي روش، سازش، ڳالهه يا نيت هرگز برداشت نه ڪئي ويندي، جيڪا موجوده سنڌ جي جاگرافيائي قومي وحدت کي نقصانڪار يا خلاف هجي. ان ڪري آئون خاص طور تي اردو ڳالهائيندڙ ڀائرن کي آگاهي ٿو ڏيان ته کين سنڌ جهڙي فراخ دل ماء کين سنڌ جهڙي فراخ دل ماء جي گود نصيب ٿي آهي، جنهن ڪري انهن تي به فرض ٿئي ٿو ته سنڌي قوم جو حصو بڻجي جدوجهد ۾ ساٿ ڏين ۽ خبردار ٿو ڪريان ته اهڙي ڪنهن به سازش جو حصو نه ٿين، جنهن سان سنڌ جي تاريخي قومي وحدت کي نقصان پوي. بشير قريشي آمريڪا، برطانيا، روس، چين ۽ فرانس کي اپيل ڪئي ته اهي سنڌ واسين جو ساٿ ڏين. جسقم چيئرمين چيو ته هو منصور جو آواز ورجائڻ لاء نڪتا آهن. هن چيو ته موهن جو دڙو شاهد آهي ته سنڌ 5000 سال پراڻي تهذيب رکندڙ وطن آهي ۽ سنڌ تي ارغونن، ترخانن ۽ ٻين ڌارين يلغار ڪئي پر کين ناڪامي نصيب ٿي. بشير قريشي چيو ته سنڌ هميشه سڌريل خطو رهيو آهي پر ڪيترن ئي سالن کان سنڌ آڏو معاشي رنڊڪون وڌيون پيون وڃن. اقليت ۾ تبديل ڪرڻ لاء مذهبي فساد ڪرائي 13 لک سنڌي هندن کي زوريء لڏائي سندن ملڪيتن، شاندار گهرن سميت 25 لک ايڪڙ زمين ڪوڙن ڪليمن ذريعي ڌارين حوالي ڪئي وئي. هتان جي نوڪرين تي ٻاهريان ماڻهو گهرائي رکيا ويا. اڳتي هلي 1954 ۾ ون يونٽ نافذ ڪري سنڌ کي سابقي سنڌ سڏڻ سان گڏ سنڌ جي سڀني سمورن وسيلن تي قبضو ڪري ويو. سندس چوڻ هو ته سنڌ جي وسيلن تي قبضو آهي، پاڪستان جي بجيٽ جو 80%، 59% گئس ۽ 75% تيل سنڌ ڏئي ٿي، او جي ڊي سي ايل ۾ 13 ڊائريڪٽر آهن پر انهن ۾ هڪ به سنڌي ناهي. دنيا وارن کي معلوم هجي ته پاڪستاني وفاقي بجيٽ جو 80% سنڌ ڏئي ٿي، جڏهن ته پاڪستان جو 69% گئس ۽ 75% تيل پڻ سنڌ ڏئي ٿي. پاڪستاني حڪومت طرفان گئس ۽ تيل ڪڍڻ لاء قائم ٿيل او جي ڊي سي ايل جي هڪ جهلڪ سان آئون سنڌ ۽ دنيا وارن کي آگاهي ڏيندو هلان ته او جي ڊي سي ايل. ۾ ڪل 13 ڊائريڪٽر آهن، جن ۾ هڪ به سنڌي ناهي. ڪل 12 جنرل مئنيجر آهن، جن ۾ هڪ به سنڌي ڪونهي. 10 مئنيجر آهن، جن ۾ فقط ٻه سنڌي آهن. ايڏي پيداوار جي باوجود موٽ ۾ سنڌ کي ڌارين ماڻهن جي لوڌ نصيب ٿي آهي. جسقم چيئرمين چيو ته سنڌ ۾ ڌارين کي آباد ڪرڻ لاء ذوالفقار آباد جهڙا خطرناڪ منصوبا جوڙي سنڌ کي اقليت ۾ بدلائڻ جي ڪوشش ٿي رهي آهي. هن چيو ته هو پنهنجا فيصلا پاڻ ڪرڻ جو اختيار رکن ٿا. ذوالفقار آباد جهڙا خطرناڪ منصوبا جوڙي سنڌي ماڻهن کي هميشه جي لاء اقليت ۾ تبديل ڪري سرزمين سنڌ تان حق حاڪميت کسڻ گهرن ٿا ۽ سنڌ جا وسيلا جهڙوڪ ٿر ۾ 185 ارب ٽن ڪوئلو ڦٻائڻ جي چڪر ۾ به آهن. جنهن جي ماليت سنڌ حڪومت جي سالانه بجيٽ جيڪا 460 اربن جي لڳ ڀڳ آهي، ڪوئلي جي پيداوار مان 1600 سالن تائين سنڌ جي بجيٽ ٺاهي سگهجي ٿي. منهنجا ڀائرو! ٿر جو ڪوئلو ايتري ته بي پناهه ماليت جو آهي جو جيڪڏهن ان جي ماليت 6 ڪروڙ ماڻهن ۾ تقسيم ڪجي ته هڪ ماڻهوء کي 1 ڪروڙ 25 لک رپيا آرام سان اچي سگهن ٿا. بشير قريشي اهو به چيو ته سنڌ جي هندن سان زيادتيون ڪيون پيون وڃن ۽ هو ٻڌائڻ چاهين ٿا ته هو عدم تشدد توڙي انسانيت سان محبت ۾ يقين رکن ٿا. ان موقعي تي هن هڪ شعر پڻ پڙهيو. تي لساني سياست، فرقريواريت، فساد، قبيلائي جهيڙن ۽ جهڳڙن کي پڻ پرائي حاصل آهي. سنڌ جي هڪڙي يگاني شاعر چيو آ ته ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي، اسان جو سجدو انهيء کي آ جيڪو آ انسان جي پاسي. ان کان اڳ مارچ ۾ شرڪت لاء سڄي سنڌ جا قافلا گلشن حديد پهتا، جتان هزارين گاڏين جو قافلو بشير قريشي جي اڳواڻي ۾ نڪتو. گاڏين جو اهو قافلو national highway, Razzaqabad, Quaidabad, Malir halt, Drigh road ۽ Karsaz کان ٿيندو جيل چورنگي واري رستي کان نمائش چورنگي پهتو. گاڏين جي ريلي ۾ هزارين موٽر سائيڪل سوار پڻ شامل ها، جيڪي نعرا پڻ هڻندا رهيا.